Good morning or good afternoon. الحقيقة هواية ما يعرف أنه خاصة من المستوى المبتدئ أنه هناك نوعيتين من الأسئلة الأساسية في اللغة الإنجليزية عن الأفعال. فمرات واحد الشخص تشكل عليه what do you play لو do you play ويا هي الصح، هم اثنينهم صح. الفرق أنه إذا تريد تسأل do you read do you play، الجواب راح يكون يا اما yes I read or no I don't read، يعني اما اني العب او اني ما العب. بهذه الحالة اني دا اخيرك بين يعني شيئين، في حين اذا نسأل what do you play، هنا اني ما اعرف انت شنو تلعب تحديدا. what do you speak، انا ما اعرف انت شنو دا تتحدث. what do you read، ما اعرف انت شنو تقرأ. فهنا راح يكون السؤال استفهامي متخيري، يعني راح أقول what do you play on your computer، شنو يعني ما نوعية ماذا تلعب في على حاسبتك. أقدر أقول do you play on your computer، راح تجاوبني yes I play on my computer or I don't play on my computer. no I don't play on my computer. بس أنا أقدر أسأل what do you play، where do you play on your computer، لأن المعنى راح يتغير إلى أين، في أي مكان. when do you play on your computer، متى. who do you play on your computer with، مع من تلعب. لكن أبقى أقدر أحذف الوات أو WH ويصير السؤال تخييري، أنت تحب تلعب على الحاسبة لو لا. I play games on my computer. where do you meet your friends، I meet them or I meet my friends at the bus stop. أقدر أقول do you meet your friends at the bus stop، فيقول yes I do meet my friends. هنا راح يكون تأكيدي أو نفي للفكرة فقط.